السلام علیکم بھائی جان، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خوش ہو؟ اساں اڄ سئیں رحیم یار خان دی پراݨا تے تاریخی مقام تے آ ڳیوں، جیندا ناں پتن مینارہ ہے۔ سارے بھراویں کوں عبداللہ فریدی دا ٻہوں ٻہوں سلام۔ اساں سئیں اے اپݨا پتن مینارہ آ ڳیوں، تہاکوں ݙسیندے ڄلوں، اے ٻہوں ہی تاریخی مقام ہے، جیڑھا سکندر اعظم دے دور دے وچ بݨایا ڳیا ہئی۔ اساں ایندے وچ انٹر تھی چکوں۔ اے ٻہوں ہی پراݨیاں پراݨیاں، اے ہن دے پتن مینارے دے سیڑھیاں ہن، سٹیپ بݨے ہوئے ہن، پراݨے دور دی تعمیر ہے ساری پتن مینارے دی۔ ایندے ست منزلاں ہن، جیڑھیاں اپݨا ہک بچ ڳئی ہے، باقیاں کوئی پتہ کائنی۔ ایئیں سمجھو او یا ہک، ایئیں سمجھو اے سارا تے یا ہک منزل بچ ڳئی ہے، باقی چھی منزلاں جیڑھیاں ہن او ختم تھی ڳئے۔ تہاکوں ݙسیندے ڄلوں، اے سئیں اتھائیں پہلے دریا واہندا ہئی، دریائے ہاکڑہ واہندا ہئی۔ تے اتھوں ساریاں آریائی زباناں، مختلف ہندو مت تے سارے اتھائیں تہذیباں راہندے ہن۔ چاروں طرف دریا واہندا ہے، اتھائیں مختلف بندے آ تے اتھائیں مقام تے سٹے کریندے ہن۔ ایندا ناں پتن مینارہ ایں وجہ کولوں رکھیا ڳیا ہے۔ اے سامݨے سئیں ہک مسیت ہے، تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اتھائیں پہلے سئیں ہک مندر ہوندا ہئی، بعد وچ ولا سئیں مسلمانوں نے اپݨا ایہو کر تے اپݨا اے سئیں مسلماناں نے زور لا تے اے اپݨا ایندے اتے ولا مسجد دی تعمیر کیتو نے، او مندر ختم تھی ڳیا۔ ہݨ وی اے مسجد شاد و آباد ہے، نال نال سارے جھونپڑیاں ہن، سارے اتھائیں غریب لوگ راہندے ہن۔ اے سئیں پتن مینارہ ہے، جیندی بلڈنگ ٻہوں ہی نفاست نال بݨائی ڳئی ہے۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ایندے وچ سیمنٹ وغیرہ استعمال نہ کیتا ویندا ہئی پہلے۔ پراݨے دور وچ اے دالاں وغیرہ پیس تے ایندا میٹیریل ایندا بݨا تے ولا ایں بلڈنگ کوں تیار کیتا ویندا ہئی۔ اے چھوٹے چھوٹے ایں بلڈنگ دے خانے ہن، چاروں طرف بالکل سیم ہن۔ تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اے میرا دوست ٻیٹھے سئیں عمیر وقاص، جیڑھا اڄ میرے نال تشریف گھن آئے، ایندی ٻہوں ٻہوں مہربانی۔ اے سئیں سرائیکی اجرک دے وچ ملبوس ٻیٹھے۔ تے ایندے بعد تہاکوں میں اندر گھن ڄلاں، پتن مینارے دے اندر دا منظر ݙکھاواں۔ ٻہوں اے ہوں دور وچ تاں ٻہوں خوبصورت ہوندا ہئی، ہݨ تاں کافی اے ٻہوں پراݨا تھی ڳئے ٻہوں۔ تے اے گول شیپ وچ موجود ہے۔ تے اے مختلف ایندے خانے ہن۔ اے ݙیکھو، اے ایندے اتے مختلف پینٹنگ تھئی کھڑی ہے، کیونکہ ٻہوں پراݨی بلڈنگ ہے۔ جیڑھا وی آندے مختلف پینٹنگ کریندے رہ ویندن تے مختلف لکھدے رہ ویندن۔ اے ݙیکھو، اے کافی ناقص تھی ڳئی ہے۔ حکومت کوں چاہیدی ہے اے اپݨا ہی بلڈنگ کوں دوبارہ کنسٹرکشن کرواوے تے تاکہ ہیندی جیڑھے خوشیاں ہن اے دوبارہ اے اپݨا، تاکہ عوام آوے، ایندی سیر و تفریح کیتے، ایندی تاریخی مقام دا پتہ چلے ساکوں، ایندی ہسٹری the پتہ چلے، ایندی تاریخ دا پتہ چلے۔ کیونکہ ہوں دور دے وچ تاں اے ٻہوں ہی ہک تاریخی مقام ہئی، کیونکہ چاروں طرف دریا دے وچوں جیڑھا بندہ اتھوں لنگھدا ہئی تے اتھائیں سٹے کریندا ہئی، تے جیڑھا تھک پوندا ہئی اتھائیں ولا ٻہہ ویندا ہئی۔ تے اے ٻہوں ہی سوہݨا، اے ݙیکھو ٻاہروں دا منظر کتنا پیارا تے ٻہوں خوبصورت منظر ہے۔ اے ساݙے رحیم یار خان دے وچ سئیں، اے سوہݨے شہر دے وچ اے تاریخی مقام موجود ہے۔ تہاکوں وی کݙہیں اپݨا موقع ملے تاں اے مقام ضرور ݙیکھو، تہاݙا دل خوش تھیسی، کیونکہ تاریخی مقام ݙیکھݨ نال ثقافتیں دا، تاریخی چیزیں دا ٻہوں علم تھیندے، پتہ چلدے، ہسٹری the, اپݨی تاریخ دا پتہ چلدے۔ تے